السلام علیکم، welcome to back my YouTube channel Live Pakistan. کیا حال ہے ماڑے بھین بھراؤ؟ ٹھیک ٹھاک، مناسب پہ ٹھیک نے؟ پچھلے دیہاڑے ویڈیو اس واسطے نہیں بنائی کیونکہ ماڑے پیپر ہونے پے سن تے پڑھائی بھی کونی کیتی سی تے رزلٹ آیا کل پرسوں تے خدا نہ کر میں پاس ہوئی گیا۔ تے انشاءاللہ تساں واسطے ہن ٹائم کڈیا کرساں، روز روز ویڈیو اپلوڈ کریا کرساں۔ تے تساں کی نا میں اپنے گاؤں نا نا کوئی ماحول باساں۔ ماڑے بھین بھرا، نماز نا ٹائم ہوئی گیا، تے ہن نماز پڑھن چلے آں، تساں اپنے گاؤں نا ماحول ہی باساں۔ تے ابھی ولاگ اپنا سٹارٹ کرنے، تساں کی باساں اپنے مسجد باساں انشاءاللہ۔ تے جے گلیاں نی حالات، چلو تساں کی باہر راتی بارش بہوں ہوئی نا، تساں کی حالات بانے آ۔ چلو۔ اے تکو جی سانی گلیاں نے حالات، باہر نکلے آں تے میں اتھوں تھوڑا کیمرہ ماری تساں کی بائی دیاں۔ گلیاں نے تکو جی پانی باہر پھرنا پیا۔ تے کونی پانی کی موج کرن دیو۔ سرکارو، کوئی میں ہن آخی نہ سکنا، تساں آپو تکو جی، عمران خان چنگی تبدیلی آندی پاکستان وچ۔ آئے ماڑے ربا، کیا کراں جے نماز پڑھنے کپڑے جے پلیت ہوئی جانے، سنگے اگلی گلی باں اپنی۔ جس کسے بندے نہانا نا سوئمنگ پول ایسا نا۔ آئی جو، ہے سوئمنگ پول۔ اے تکو جی، ہن اتھوں بندہ ہن باؤ کیا کرے؟ شلوار چائی میں اپنی ہتھاں نال اپر، تے ہن کونی اللہ نے گھر جلے آں، تے اس طرح ہی کرنا چاہیے نا۔ اے تکو جی مسجد اسانی، جامع مسجد۔ تے تھوڑا لیٹ ہوئی گیا، نماز ہی نماز جماعت ہونی پی نے۔ اے تکو جی، اے تکو جی جماعت ہونی پی، اچا نہ بولی سکنا ہے۔ اے اتھے ہن وضو کر لائے ہیں جی، اور سنا کیا حال ہے؟ ماڑے بھین بھراؤ، نماز پڑھی دعا منگی تے میں تساں کی بائی دیاں۔ تساں کی اک ریکویسٹ ہے نکی جی ماڑی، کہ تساں وی نماز پڑھیا کرو، خدا کی یاد کریا کرو۔ ویسے ربیع الاول نا مہینہ جاری ہے، تے پلیز ریکویسٹ ہے، اک درود شریف روز پڑھی دیا کرو، جتنا پڑھن ہونا نے اپنے خدا کی یاد کریا کرو۔ ہاں، تے کوئی ماڑے بھین بھراؤ، لبھا موڑا اک موٹرسائیکل پر، تے میں اج دوستاں نال جلنا۔ بھائی صاحب، ہاں، تکو جی۔ ارے ہیلو کری جو، ہیلو۔ ہیلو۔ ہاں، ادھر میں۔ اوئے، میں کیا کیا؟ انشاءاللہ جو یہ کافی ہے، کل کی ویڈیو انشاءاللہ اور اپلوڈ کرساں۔